هيڏانهن، توهان شام جو جلدي واپس ايندا نه؟ ها، جلدي اچبو. Excuse me. Oh my God, brush ۾ منهنجا وار رهجي ويا. I am sorry. It's okay, رهڻ ڏي. هي ڇا آهي؟ الا، الائي ڪيئن ڌيان مان ئي نڪري ويو. مان شرٽ جو بٽڻ لڳائڻ وسري ويس. ٺيڪ آهي، مان فولڊ ڪري ڪم هلائي ويندس. هي ڇا آهي؟ جوتا پالش ڪرڻ ته منهنجي ڌيان ۾ ئي ڪونه رهيو. It's okay. Sorry darling. It's okay, هن سان به ڪم هلائڻو پوندو ڀائي. توهان جي بيگ. Bye. Have a good day. Bye. هيڏانهن، توهان شام جو جلدي گهر ايندا نه؟ گهر نه ايندس ته ڪٿي ويندس؟ ۽ هي ڇا آهي؟ What is this? Sorry, brush ۾ منهنجا وار رهجي ويا. ڊسگسٽنگ. هي ڇا آهي؟ هڪڙو بٽڻ لڳائڻ جو ٽائيم ڪونهي؟ گهر ۾ ويهي ڪري ڪندي ڇا آهين؟ هي ڇا آهي؟ پالش ڪرائڻ جو به ٽائيم ڪونهي؟ اهو ڪو طريقو ٿيندو آهي گهر ۾ رهڻ جو؟ ڇڏ. ڇا ٻڌايانء، ڪمار ڏاڍو بدلجي ويو آهي. مطلب؟ هو ڏاڍو خوش رهڻ لڳو آهي. اڇا. ڪجهه وقت پهرين تائين ته مون سان ننڍي ننڍي ڳالهين تي جهڳڙو ڪندا هئا. اڄڪلهه ڏاڍا رومانٽڪ ٿي ويا آهن. ايترو رومانٽڪ ته هو تڏهن به ڪونه هئا، جڏهن اسان جي نئين نئين شادي ٿي هئي. گڙٻڙ، اها ته خطري واري ڳالهه آهي. ڇا؟ دال ۾ ڪجهه ڪارو آهي؟ هم، دال ۾ ڪارو؟ مون کي ته لڳي ٿو سڄي دال ئي ڪاري آهي. مطلب؟ زال سان سڄو ڏينهن وڙهڻ وارو مرد جڏهن هن سان پيار سان هلي. هن جو مطلب هو هن سان چيٽنگ ڪري رهيو آهي. چيٽنگ؟ مون سان چيٽنگ؟ مون سان دوکو؟ جڏهن مرد جو لفڙو ٻاهر هلندو آهي تڏهن ئي هو پنهنجي گهر واريء سان وڌيڪ پيار سان هلندو آهي ۽ ان نموني هو پنهنجي گلٽ دور ڪندو آهي. هاڻي مان ڇا ڪيان؟ مان ته لٽجي ويس، مان ته برباد ٿي ويس. هن عمر ۾ جيڪر منهنجو مڙس ٻي زال ڪري آيو ته مان ڪٿي ويندس؟ منهنجو ڇا ٿيندو؟ مان ته صفا برباد ٿي ويس. ائين رو نه، روئڻ مان ڪجهه ڪونه ورندو. پوء مان ڇا ڪيان؟ پهرين ته تون ڪمار جي بيوفائي جا ثبوت گڏ ڪر. ڪيئن؟ تون هن جي هر حرڪت تي نظر رک ۽ تون چاهين ته هن جي پٺيان جاسوس لڳائي سگهين ٿي، جيئن تون هن جا پول پڌرا ڪري سگهين. اهو ڇا ضروري آهي؟ هم، گهوٽ لغر وانگر ٿيندو آهي ۽ دل ايتري ڏجي جيئن واپس سولائي سان ڇڪي سگهجي ۽ گهوٽ کي لغر وانگر ڪنٽرول ۾ رکجي. ڇا مون کي پهرين هنن سان ڳالهائڻ نه گهرجي؟ نه، ڪڏهن به نه. چور کي هميشه مال سوڌو پڪڙجي، نه ته ته هو مڃيندو ئي نه ته هن چوري ڪئي آهي. ٺيڪ آهي، جيئن تون چئين، ٺيڪ آهي. Hi darling. How was the day? ڇو ڀائي اڄ سڄي رات جاڳڻ جو ارادو آهي؟ نه ته. ارادو اٿئي ته به ڪائي ڳالهه ڪانهي. Enjoy your reading. اسان کي ته بابا ڏاڍي ننڊ ٿي اچي. مان لائيٽ بند ڪيان؟ نه، مون کي اڃا پڙهڻو آهي. نيور مائنڊ، اسان ته هلياسين سمهڻ پنهنجي خوابن جي دنيا ۾. Good night. توکي خبر ناهي ته منهنجي دل ۾ ڪهڙي ته هلچل هلي رهي آهي. مان توکان ٿو پڇان، تون منهنجي زندگي ۾ 6 سال اڳ ڇو نه آئين؟ نيور مائنڊ، تون جيڪر منهنجي زندگي ۾ اچين ها ته مان پنهنجا سڀ دک وساري ڇڏيان. اچ، اچ منهنجي آغوش ۾ اچ، اچ. نه، هي ڪٿي ويا؟ توکي خبر آهي ته منهنجي دل ۾ ڪهڙي ته هلچل هلي رهي. ڪنهن جي ڳالهائڻ جي آواز پئي اچي؟ مان توکان ٿو پڇان. ڪنهن سان ويٺا ڳالهائين؟ تون منهنجي زندگي ۾ 6 سال اڳ ڇو نه آئين؟ تون جيڪر منهنجي زندگي ۾ 6 سال اڳ اچين ها ته اسان جي زندگي ۾ خوشيون ئي خوشيون هجن ها. I love you so much. بس. هي ڇا هلي رهيو آهي؟ ڇا هلي رهيو آهي؟ تون ٺيڪ آهين نه؟ توهان ڪنهن سان پيا ڳالهايو؟ ڪهڙي ڇوڪري سان پيا ڳالهايو؟ ڪهڙي ڇوڪري؟ ڪٿي آهي ڪا ڇوڪري؟ ۽ هو فون؟ ڇا جو فون؟ مان ته ريهرسل ويٺي ڪئي. اها اسڪرپٽ مان هڪ ٿيٽر گروپ جوائن ڪيو آهي. مان توکي سرپرائيز ڏيڻ ٿي چاهيو. سچ؟ ها. ۽. اها ڇوڪري جيڪي توهان ڪس ويٺي ڪئي. ڪس؟ ڪٿي آهي ڪا ڇوڪري جنهن کي مان ڪس ڪيان؟ هاڻي مون سمجهيو. تو ويٺي ڪو سپنو ڏٺو. سپنو؟ ها. What a misunderstanding. ڳالهه ڪٿي جو وڃي ڪٿي پهتي.